نہ ہوئے، پنجا نہ کن، پنجا نہ کن۔ پھڑیا جاسیں جنا کرنٹ پیسی آ۔ اے مچھی لبھی ہے۔ پر چلو، یہ پانی میں ڈر چھوڑنی کمائی ہے۔ صبح صبح ہی لگے ہیں۔ سویرے لگی ہے، ہاں، ہاں، سبحان اللہ۔ ایک تو کلو ہونا، تو انشاءاللہ شکار لگے گا۔ اس تو پہلے بھی اچھنا رہے۔ لو جی جناب، اے تکو گھر، تے گھرے نال ہی جناب منجی پر بیٹھے ہوئے تے شکار کرنے۔ تکو ڈیم ساڑے بننے نا ہی فائدہ ہویا، کوئی نقصان بھی ہویا تے کوئی فائدے بھی۔ تکو شکار ماشاءاللہ، تکو کنڈیاں لگیاں ماشاءاللہ، کوئی مچھی تو سونا پوڑی ہے۔ اے دلاور آ گیا جی، ماشاءاللہ، دلاور زندہ باد جی۔ میں پنجا توڑنا کسا کہنا ہوں، دلاور جی، مچھی لیا، مچھی نے دیدار کرا۔ دلاور، مچھی چاہیے، مچھی چاہیے، مچھی چاہیے جی، آنکھوں دکھال تکو، کتھے بھی تھلے۔ لو جی۔ پوری بیٹھے ہیں اتھے مچھی۔ راتی پوری جناب اپنے گھرے نے گیٹ اگے بیٹھے رہن جی، ماشاءاللہ تکو ہاں۔ اے ڈیم نا فائدہ بھی ہے تے نقصان بھی ہے۔ نقصان تے پھر لوکاں ہی ہے تے انہاں کی بڑا فائدہ۔ آہا، ماشاءاللہ جی، گلفام نے دانے، دو دانے۔ جی۔ ساری رات نی کمائی ہے۔ صبح صبح ہی لگے ہیں۔ سویرے لگی ہے، ہاں، ہاں، سبحان اللہ۔ ایک تو کلو ہونا۔ چل تریا، تریا، تریا نہیں، تڑفا نہ۔ تڑفا نہ یار۔ بنی چھوڑ تے نہیں، پکا شکا۔ لو جی جناب، اے پہلا جناب نتیجہ آ گیا جناب، تکو پائی منجی بھی پی کے جناب شکار کرنے۔ لو جناب، ماشاءاللہ جی، تکو گھرے وچ، اے نال روڈ ہے، اے گھر ہے تے جناب ڈیم نے فائدے، اے انہاں کی فائدہ اے ہویا۔ کچھ لوکاں کی نقصان ہے تے کوئی فائدہ جناب، پانی اگر کھلتا رہے تے جناب اس سارا شکار کرسن۔ اپنی منجی پر بیڑا، اپنے صحن پر بہی کے، بعض لوگ چھتاں پر بہی کے کرنے شکار ادھر چندرالاں والے پاسے۔ تے اے جناب اتھا کرنے پے ماشاءاللہ جی، نکے اپنے ہی نے۔ تے اے کوئی مہمان نے، مشا کہ اے بھائی مہمان نے۔ جی، آئے گوجرانوالے تو آئے۔ گوجرانوالے ماشاءاللہ، تکو جی گوجرانوالے آئے تے تکو ماشاءاللہ ویلکم کیتی نا، کھڑ شڑ دتی، کوئی چاہ پانی بھی دتا ہوسی نے۔ تے پانی شانی جناب خوب پلاؤ انہاں کی۔ روٹی نی جگہ بھی، چاہ پانی نی جگہ پانی پلاؤ جناب خوب، مطلب انہاں نا پسینہ نکلے۔ یہ گل ہے۔ ٹھیک ہے جناب، بہت مہربانی، شکریہ۔ تہاڑا کیا نام ہے؟ اسامہ۔ اے لو جی، اسامہ اپنا نکا جی، ماشاءاللہ۔ اے اسامہ جی، اے اسامہ۔ اے زین بھی آئے ہیں۔ اپنا نکا بھتریا۔ اے زین ہے؟ آ زین ہے، پنجا نہ کن، پنجا نہ کن۔ پھڑیا جاسیں جنا کرنٹ پیسی آ۔ اے زین ہے تے اے اسامہ ہے۔ اسامہ بن لادن نہیں، عام لوکاں نے ناں اسامہ جناب۔ او اسامہ نہیں، او تو اللہ نے حوالے ہوئی گیا امریکہ، پتہ نہیں کتھے پہنچایا۔ تے اے ماشاءاللہ اس نی زندگی کرے اللہ تعالیٰ، اے اسامہ جناب۔ جی، جزاک اللہ۔ کیا خیال ہے؟ یہ کہنا، اس نا کیا ناں؟ زین۔ زین، گڈ زین جی۔ اے بکریاں کہیں چارنا ہونا، اے بکریاں کہڑیاں کھولیاں؟ گئیاں۔ بکریاں ہیاں گئیاں جی۔ لو جناب، اج پھر اتھا شکاری آئے ہوئے نے، کوئی نویں بھائی اور مندے لیا تیاری کرنے شکارا نی ہے، پنجاہ کنڈیاں شنڈیاں سیٹ کرنے نے، راڈ شاڈ جناب اے سیٹ کر رہے نے۔ تے جناب اے پارٹی ہے، او اگے پارٹی نی ویڈیو بنائی۔ ہاں جی بھائی جی، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، دعا کرو۔ جناب کتھوں آئے ہو؟ اے چترپڑی تو۔ اے چتراپوری آئے جی، اپنے علاقے چ جو، ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ اے بھائی جناب، تساں وی شکار کرن آئے ہو؟ جی، جی۔ لاؤ نا۔ بس ہن تیاری کرنے ہیں۔ تیاری کرنے۔ اے بھائی وی۔ کیا حال ہے محترم؟ اللہ کرے جی، تساں نے کی چال ہویا تے مچھی جناب، مچھی نی ویڈیو بنا۔ کوڑی ہونی؟ او گند ہے، اپر آیا نا، تھلے تے نہیں گند۔ یہ گند سر جی اپر ہے، تھلے کوڑی ہے، تھلے تے پانی صاف ہے نا۔ اور بھی کچھ شکاری آئے ہوئے نا، ادھر آئے ہوئے نا، ہودا۔ او ککرے اٹھن دو بندے۔ اے شکاری بالکل کون یار، پتہ نہیں کیا وجہ۔ گندے نہیں؟ نہیں، نہیں، پانی گرم ہے۔ دوبارہ گرمی شروع ہوئی گئی ہے تے پانی گرم ہے، مچھی کونی لگنی۔ میں اگے ایک ویڈیو بنائی ہے، او گھرے کول بیٹھے بندے گیڈے گئے، انہاں دو پوڑیاں گلفاماں، 1 کلو، ایک 3 پاؤ سی۔ اے خان آ گیا۔ خان پکڑی ہے؟ یار، یہ چھوٹا چھوٹا دانا پکڑتا، کیا وجہ؟ اے خان صاحب، پانی میں ڈالے گا؟ جی۔ پانی میں ڈالو، ڈالو، ڈالو۔ جلدی ڈالو، جلدی ڈالو، یہ تڑپ رہی ہے۔ لو جی، خان صاحب کی بھی چھوٹی جی مچھی لبھی ہے۔ پر چلو، یہ پانی میں ڈال، چھوڑنا نہیں ہے۔ یہ جناب، مچھی اس تو بھی چھوٹی ہوئی ہے، یہ نہیں چھوڑنا۔ کیا خیال ہے؟ ہاں۔ اس کو چھوڑے گا نہیں ہے۔ صحیح بات۔ ہاں؟ پتہ ہی وہ خان صاحب نے لیا انگور، اس میں ایک مکھی کا دانا چلا گیا، اس آخیا، "تمہارا بھی پیسہ دیا، تم تول میں آیا۔" اس کو اس نے کھا دیا۔ ٹھیک ہے، کدھر سے آیا؟ نانگی سے۔ نانگی سے خان صاحب آئے جی، ماشاءاللہ شکار لگسی، انشاءاللہ بہتر ہوسی۔ کرو شکار تے کچھ دن بیٹھو، بلکہ دن نا کچھ حصہ بیٹھو، یعنی کہ 2، 3، 4 گھنٹے بیٹھو گے تو انشاءاللہ شکار لگے گا۔ انشاءاللہ۔ اس تو پہلے بھی اچھنا رہے؟ جی۔ کل آیا، پرسوں آیا؟ میں ہفتے کو آیا تھا۔ ہفتے کو؟ ہاں۔ لگی سی؟ جی۔ کتنے دانا؟ ست دانے۔ کیڑا؟ فروٹر تھا، چھوٹا چھوٹا، آدھا پاوا۔ او نہیں، نہیں، فروٹر نہیں، او سنگاڑا لگے، ملی لگے تو مزہ تھا۔ ہاں۔ بو نہیں لگی ہے؟ نہیں۔ شکار نا حال ماڑا ہی ہے جی۔ شکاری پریشان۔ تے بہرحال چلو اچھنے نے شوق نال تے نیڑے نیڑے اچھنے، جتنا شہر، میرپور شہر نے نزدیک نزدیک جڑے علاقے نے انہاں چوں اچھنے۔ تے بہرحال ٹھیک ہے، محنت کرسن تے انشاءاللہ لبسی نے۔ محنت تو بغیر تے نہیں لبنا۔ اے بھائی جناب جی کوئی سوچ وچار کر رہے نے، کوئی لاؤ نا، لاؤ نا بستہ جی۔ میں جگہ جلے کہ او پار پروگرام ہے، ڈورا مارنا۔ اسرا جاسو دا۔ جی ہاں۔ اج او جگہ چنگی ہے نا۔ او جگہ چنگی ہے۔ شکاری اتھے آئے ہوئے نا۔ جی ہاں۔ سکوٹراں والے اک دو آئے نے، اتھے دسنے کوئی نہیں، اتھے جاؤ تے بہت سارے ہونے نے۔ ادھر میرا دل ہے ادھر۔ آپ اتھے جاؤ، ٹھیک ہے۔ یہ دسو، اتھے پرچی شرچی والا تے کوئی نہیں۔ پرچی والا کالا آپسی نے۔ کالا کیڑا؟ 100، 200 دے چھوڑیا سو۔ کیڑا کالا؟ کالا اے اپنا نکے والا۔ نکے والا کیڑا کالا ہے؟ کالا گیا مڑا وے، پتلا سکلا گیا۔ لو جی جناب، ڈیم نی اپڈیٹ بالکل جوں کہ توں ہے، اج بھی بالکل پانی کھلتے آ، اک سوتر نہ ٹلیا نہ چڑھیا۔ دیکھ لو اپنی اکھی، کلے آلی ویڈیو تے اس نال ویڈیو نا موازنہ کرو، بالکل سیم ٹو سیم۔ شکاری البتہ بالکل پتلے پینے آئے، دو ترے شکاری نو، انہاں نال گل شل ہوئی ہے۔ یا پہلاں ایک ویڈیو ہے، او گیٹے اگے بیٹھے ہوئے اپنے گھرے چارپائی پر تو شکار کرنے، تے انہاں کی دو مچھیاں لگیاں۔ انہاں کی فی الحال کونی، ہن ہی آئے ن۔ تے ڈیم نی اپڈیٹ ہے، او اس پاسے ہے پار کول کوٹھے گراں، لیکن اتھے جان نہیں ہونا، مسئلہ ہے۔ تے اے اپڈیٹ ہے، ہن جساں استاد فقی کول آؤ چلنے آں۔ وہ تو مزدار بننی نہیں نا۔ لو جی جناب، اج استاد فقی ہوراں کول آ گئے ہیں، بھی سست ہے، تے اساں بھی سست ہی ہاں۔ کوئی اج ویڈیو تے نہیں، مطلب ہے رش کونی سی، شکاریاں نا رش کونی سی، شکاریاں نا رش اج کوڑی۔ میں تو سست اس وجہ تو میں ناشتہ نہیں کیتے آ۔ ہلا؟ ہاں، میں تاں سست ہاں۔ تو سست ہے، ناشتہ نہیں کیتے آ۔ تے ناشتہ کری چھے ہلا۔ ہن میرا دل ہے بندہ ہر چیز کھانا والی ہی نہیں تیرے کول۔ کھانا ہے، کوئی ٹھاکنا کونا تو؟ سر، میرا دل ہے یا کشمیر والے کول بھیجاں، ناشتے والے کول۔ ہلا؟ ناشتے والی نانگی۔ ہاں۔ اس کول یا پاکستان والے کول بھیجاں۔ ریسٹورنٹ نا ناشتہ منگا۔ اچھا۔ ہاں جی۔ ناشتہ نوشتہ کریے۔ چلو آؤ چلنے آں، میرے نال چلو نا۔ بندے اساں بھی کالاں کیتیاں نے۔ ناشتے والی دکان دسی چھوڑساں تساں کی، ٹھیک ہے؟ مینوں پتہ ناشتے دی، تہاڈے دکان دے سامنے ہی۔ سامنے ہے۔ ناشتہ چھوڑ کے سب کچھ ہو جانا، جڑا بل دتے ہونا۔ تہاڈے والے کال آئی ہوئی بڑا 269 لمبا بل ہے۔ نمبر تو۔ چاچا جی، ہن سویرے سویرے پیسے ہو گئے، ناشتے دے پیسے ہو گئے۔ اچھا۔ میاں صاحب نال انہاں تو۔